ومنفس قدوس أهالو أملاك أمين نيبوتاتنا أملاك قدوس እግዚአብሔር شو مزخبرن سمسجن يهون أبي وتو እግዚአብሔር بأبيو أبي لعول እግዚአብሔር أملاك بالعلنو لعليو قدوس بقدوسانيهم بقدوسان أمس قدس سفرا قدوس እግዚአብሔር قدوس يو وكت باكوتيتو وسبوه بسبهاتيو بمسجونو فتشمو سمسجن زخنا سلوس قدوس ولد منفس قدوس شماهم كامدرك سب عريام لو من صباحنا العالم زخبرن سمسجن يهون نقدس قدوسان نصفنص هندنجل ماريام ولايت أملاك تقولتان أمالادنتان مسكولاتنا يهون كلهم قدوسان هوريان እግዚአብሔር ጸሎቶም አማላድነቶም መስኩላትና ህዝበ ክርስቲያን ይሆነ አቦታቴ ካናት ያካን ሚስጥር ዲያቆናት ሊቃውንተ ቤተ ክርስቲያን መመናት አህዋት አሃት ከሙን ህፃናት ነዚህ መለኮታዊ ቃል እግዚአብሔር ተሰምዑ ዘለኹም ሰላም እግዚአብሔር መስኩላትኩም ይሆን ለማዓልቲ ከም እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ብዛዕባና ክልተ ርእሲ ሒዝናይና ክንመሃሃር ሱድማንታዩ ብዛዕባ መጽሐፈ ሩት ዘሎ ከምናይ ስደት زمان اتناي سدس زمان حلفو ناو هاجر كام مملاسن كومدما اتسدتهم ناي قدسنا سدت زغيرو ناي دقيقه كربي ابهره بطعان زاتو بطعان سبات سلشح ادمه زلوهم سلا قدسان سبات ابتا علم مريت تبهيرات تطوع أبهره بطعان زلو بطعان سبات بزعنا يجيهم كل التسدتين خري እግዚአብሔር ጥበቡን ሚስጥሩን ይገለጽልና ወከምቲናይ ትምርትና መእተው ይዝነበረ ስለ ጽድቅ ስደዱስ በጣን ኡዳን ኮራኔም መንግስተ ሰማያት ከአናታቶሚያ የማቴዎስ ወንጌል ምዕራፍ 5 ቁጥር 10 ዘሎ ኃይለ ቃል እዩ እዚ ቃል ዝተዛረበው አምላክና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ንጽድቅ ስለ ጽድቅ ስደዱ በጣን ኡዳን ኮራኔም መንግስተ ሰማያት ከአናታቶሚያ ስለዚህ ዝንመሃሮ ዘለና ቦል አንክሮ ወተዘክሮ ኩሉና ዓናን ትምርቲ ንመምሃር ስለዝኾነ ኩሉ ተተጽፈ ለተግሳጽ ዚአነ ተጽፈ ኩሉ ተጻሕፈስ ዓናን ትምርትና ተግሳጽናን ስለዝኾነ ካብዞም ቅዱሳት መጽሐፍቲ ተማሂርና 30 100 ፍረን ኸነፍሪ ዝዕድም ትምርቲ እሞ ብንቁሕ ሕልና بنصح لبنا كنا نسمعه እግዚአብሔር ሕጁን ጥበቡን ሚስጥሩን ይግለጽልና ካብቶም አምናይ ዘመነ መሳፍንት ተጻፈው መጽሐፍቲ ሓደ መጽሐፈ ሩት እዩ ብደቀንስቶ ተጻፈው መጽሐፍቲ መጽሐፍ ቅዱስ ብፍላይ መጽሐፈ አስቴርን መጽሐፈ ሩትን ብደቀንስቶ ሽም ተጸውዕ እዩ መጽሐፈ ሩት ክንሪ እንድሕርከይና መጽሐፈ ሩት ተጻፈው ዘመን ኣብ ዘመነ መሳፍንት እዩ መጽሐፈ ሩት ምዕራፍ ሓደ ጀሚርና እንድሕር ተመልክትና ከምዚ ይዝብለና ኮነ ድማ ይብል ኮነ ድማ መሳፍንቲ ዝገዝኡሉ ዝነበረ ዘመን ኣብታ ሃገር ጥሜት ኮነ ገሊኣቶም ነገስታት ገሊኣቶም መሳፍንቲ ሽሻይ በረኸት ራዋ ቅሳነት ሒዞም ዝመጹ መሳፍንቲ ኣለዉ ገሊኣቶም መሳፍንቲ ድማ ዘይተዓደሉ ጥሜት መከራ ስቃይ ስደት ዘምጹ ጨካናት መሳፍንት አለው ስለዚህ አብዛ አብይ ጥሜት ዝኾነሉ ዘመነ መሳፍንት እዩ መጽሐፈ ሩት ጽሒፍና ዝርከብ ኣብ ዘመን እዚ አብይ ጥሜት ኮነ ይዝብሎ ኣብ ኢየሩሳሌምና አካባቢያን ኣብቶም ህዝበ እግዚአብሔር ንእግዚአብሔር ዘአምኑ ንእግዚአብሔር ዘምልኹ እግዚአብሔር አምላኾም ዝኾነ በሕግ እግዚአብሔር ዝመላለሱ ዝነበሩ ሰባት نأهزاب الزمان بعلات مستحسو حق እግዚአብሔር مسعرو زموت مسبزحو ጨካናት መሳፍንት እግዚአብሔር العلي كمنتاي كاب حاتيات كمنتاي كاب كفاءات ስለዚህ ኣብ ዘመነ መሳፍንት ይዝብለና ዓብይ ጥሜት ኮነ ሓደ ሰብአ ሰቤቱን ክልተ ደቁን ካብ ቤተልሔም ናብ ምድረ ሞዓብ ተሰደደ ዝሕዝን እዩ إذا مزمنا نناصاصرو كمتنا قدوس باولوس ملكت زنبب كلكم قدم وكل ذا تصفه لتكساص زيانه تصفه كل تصحفه زنبب زستمهار تمهرتي نتمرتنا تكساصناني مسناتنا هيوتنا خنوا هيديو
ويكام سناتنا تاريخ كم يمثلنا خلنا نتصاصرو اتحما تاريخ قريفنا صبو تاريخ اتيوت زب قالات نخحزي سلازي يبل حدا سبعي مسبيتون مسكل تدقون كافتا قدس هاجر بيتلهيم وكاب بيتلهيمي كافتا خريستوس ولدلا كافتا كريستوس تولدلا ابتو وانت كريستوس اي تولدن سلازنبر كافتا كريستوس ولدلا هاجر بيتلهيم قدستي هاجر ناي قدسنا سفرا نابي تسددي زبلنا نا مواب هاجر بمتاي مخنيات بتميت مخنيات كم تأب كفل حدا زمهرناو سبات بتميت بتورنت بدرقي بسفالي من قدي سدد يوم سقاو سدد نقدسنا سددو خالو إلا نيرنا نبحثو الناس سددلو نمنكس الناس سددلو نقالك زي أبير سددلو نسمعت الناس سددلو أبلع لك قدسنا نموسخ خاب قدام سددلو سلازي أبتا هاجر عبيت ميت كونه أنت سبعي مني زبلو أبي ميليكيو أبي ميليك زبهال سويتوها نهامين تبهال هجوم كل تسدرايو حبيت لهم نبي نام مواب هاجر مواب مالت نهزا وجني بتاعتنا كو استسددنا كو سدد لينا يكوننا نمتش مجزاء بيه زي تبعو قبر صدام زنقصلو هاجر كسدد زدل سبكو يلمكو كاوبونا ديون كالحواتنا أزمارون كاوبوانا ديان كالحواتنا أحاتان كسدد زدل سبكو يلم اللودي يلن ناي سدد صبو ناقر يبلون سدد مالت مكراي سدد مالت حسمي سدد مالت كابولد دخا من فللايو من بتتانيو كم دك زاقرا بونتك جابير هوان خمس ألنا نتسألي كم دك زاقرا كو تفاتاتينا ينازلنا حق قلينا معراب قلينا مسرع قلينا دوب قلينا سمين قلينا أوروبا قلينا إيشيا قلينا أمريكا قلينا أفريقيا قلينا بحاجر حانت بيت السبعة كني يوم زلو سدرا أبونا الدين كله أبي ساعات زي ما خاناز حقوق سالو زمن يكون وليدو دقوم تزي أبيهم وليدو دقوم أبغنهم تزي كوينهم نبحق إني هاجرنا تاريخ كنريو خلنا كو كم ناس إسرائيليين تاريخ زد جمزلكو هر حد هاجرات قطراتكو أبوتا ز أبرام سي إنو ولدنا زيك أبرناس كخندينا بزحاتنا ينعوكو نبونا ندينا زيك أبرنا كن حزني قبا نابق زابير كن ملس سلازي زوم سدرابي تباتاتينو مجمريا أبي مليك نوهامين حزواي ملتنا أو متعفر وتمارا بحدا أطرح علينا ننبو بزلنا أبي مليك نوهامين حزواي ملت لنا نوهامين مالت ريرتي حيويتي مالتي مشكل تدقو يزبلنا توم دقو خلي تدقون يرمو شمت سبعي أبي مليك سويتو دما نوهامين كل تدقون مهلونن كيليونن يبهالو نبورو يزبل أبتنا معراب حاجر ما أبتنا أهزاب عدي من يموت أبو زوم كل تدقي أبي مليك يموت نوهامين مشكل تدقى تريفا نايت كتقبرو نخلت سبات عن مريعتهم خواتن حانت منيا روتيا متحف روتس سيصحف الله كلت يوم توم دقاها نوهامين مويتهم مسمر عوضتهم كي ولدوا حارق خي قرفوا كبيديكو كني حواتيهم كني أديتاتين سدران سئنان زلوها قلينا بحر السطمون قلينا برخاص تركون دك زي نايساقو أو الزمني كم تقدس بيترسيانا سوقو أو دنجلي لا تحفاتو زلا نايساقو أو الزمان كم زي سدة راي فلتني
بفلاي أب هاجرنا سدت نيري كاب حدا أوراجنا بحدا أوراجا كاب حدا عدنا بحدا عدي أبقى ربابو تايجين كم زين نايلومي الزمان سدت أي تراين نعشتو هسانات أما حزل عديهم كنا يمكن نفسينا برخا خيدو نفس الصورات يمكو نابليبيا بحر تشاكيران كبيت ناي سدس زمني زلنا يا زمان أبو عدي أدب كالا عدي ولا راب كالا ولا دما أب كالا زيكو تزلنا الهيوات كم زوخينا خا عين فقارن زلنا عمل علم مكران خنا ورد تلازم نفقار نام بجابير نملس نهامينيا ولا سلازين كلتا دك أسينا نتن كلت أنس دك أخا أنا انتخ قبرلكن كاب حجي ولينا نعاخنا يبصحلكني عندهم تقول ملكو تخلنا نعاخن كبصحلكن هيك إذني سلازنا بعدهم تملسها إلاتن روت كان مؤاب وجينا كاب أهزاب تحن تقتل كلها روت جنتا إلاتن نهامين مالت حزنتي مرتي مالتي نهامين مالت حزنتي مرتي مانياتو نهامين زي حزنت من يحزن سبعة مويتوا كل تدك مويتوا ما أبسدت عدي بيني أزلا سلازم نهامين نبعد خديلاتا نهامين حيويتي السبيت يعني روت حيويتي مرعات يعني را أنس كاباخي أي فلني نبين هاس كميجر خجد فكيلاتا روت حيويتي أجزابير أي جد فانكا كم تنسى نهامين زي جد فتا روت أجزابير كأنه روت أي جد فان أنا منتهي قبرلكي كحق زك خرج أي كإني نام حاجر كتملسي أنس نام حاجر كملس حشني سخانا بهاجر كتملسي كم زبلت اللوم مغنيات نهامين نجادو حبيت الهيم نموا بهاجر مسمسو نهامين رخيباتهم نهاجرنا نجرس كم يكوني لاتهم سرناي بزحيو وين زللا بركتو هاجرنا سلام عليه إلوما سلز هاجر يحشني سلزي مماتو عد حاجر كيده ما تحشني لا سلزي روت سمعي ناب حاجر كتملس أنا خنا بحاجر كملس إلى روت نتاعي خمس بلد فلتكم يوم مصحف روت سكنم بو أملاكي حاجركي حاجري نهامين أيقد فكني لا حياوت مرعوت كله أملاكي نهامين تملخ أملاك إسرائيل أدوناي سلزخونه أملاكي هاجر كها هاجري نعخ قدي فكما أي ملسن دحريت مسخ تليلات كما أب هاجر روتن نهامين نبي أمرهن نب تي مدرستي نبيت اللي هي نب تخرصوز ولد عدي تاريخون محتار بسفحيو أبت سدتنا من تايزبل تاريخ سلزلو حلت حصري نهامين روتن أبيت الهيم تمليسن اتجزان عنيتني حوان زيركا نبجز خامم لاسي حيش بونت مسدخنت أب عدخاي حيش مسولد دخا اتنمور زخوانا حامد دبن كوان تروخ بولو سلز النهامين عنا خوي نتسني حوا حزينة مريرة بخير ثم عادين حياو سلزنوبرو نتجزا عنا جزا سريحهم نهامين نقميت أما روت دما كارمات الرنيرة زود أخريت الرنيرة كم معز يدسترها كاب علتات حدا معلتي مسبويز ترخيبها كابويز ولا الوليدة سلزيو إجزابير نروت هاي جرفان كنتي روت نهامين زي جرفتا إجزابير كان نروت هاي جرفان سلزي كابويز إسي من توليدو داويد كاب داويد سلومون كاب سلومون نبلة
ክርስቶስ ካብሩት حرق توليدو كبر مسجانا أملخنا يكون سلز حياوت كن كوني جبانا رورات كن كوني جبانا ندك سبات نرر سبات كن كوني جبانا مستقم جنزبن مستقمات أمن راح نقو عزيب الله سلز مزحف ورود كم زي مسل نهامينا بهاجرات ميليسا احنا ونا بهاجرنا نملسوا للزمن جابير هبنا جابير أملاخ بالسفالي من قدي ببعروت ببعل نهامين ببعل أبونا أبراهام ببعل يوسف بزحات قدسان أبوتاتنا بسدس زحلفو مكران كابت السدس زرخبو قد أبركتن بزحق زي جابير أملاخ يمهريو نايبع روتن نايبع نهامين كابدر أنا فني بزبلة دما اتي سقاوي زنبرة سدتهم نمنيك قدسنا زقيرو سبات أبتنا بيهره بطعان زعطو قدسان بزعبهم كاسكن رأي كابزوم دقيقة كيريبي انتين مهار زمن إرمياس نبيك جابيه إرمياس أبزنا برول الزمن إسرائيل وين جابيه بديلهم كاب يرشاليم كاب إسرائيل نبابيلون كم سماروخو أبتنيت أواوي الزمن تاريخو زنقرنايو زمنت أواوي مركو مالتي سدت رح زيكونا أبزو وان زقات مركوي تماريخهم ببابيلوناويان نينوح قعزو توقع عزوم نيرميان اتمركو تنعي نيرو اتقعزو سفيح نيرو بزح جزي زوصل اللهم قعزي أركام الزنابرة سدتي أبزو وان زيو كاف شعت نقل استوات أطرو دقيقة كيريبي ويدما دقيقة كيريبي زبهالو إذن نقل الزمت أنا كاف حاتياتنا استل عليو كاف سونتنا كفاءات كاف حاتياتنا بزحات إذا عبي سدتن مركون قيت من نازلو سلازي كمتم كالوت نجد سجا عين بلع سوا وين عينسته طلعت مبالعتي عين كبر اتنملع حملي اتنسيتي خاط ريمايت راح يكون كال نجر عين بلع يلوم قعد جميرو مركونا إسرائيلاويان مستودئيو ميتات مسكربه نبهاجركم كتملسوا مستبهلو እግዚአብሔር አምላክ ነብይ እግዚአብሔር ኤርሚያስ ጸውዒ ይብለና አንድም ታራ ዮሐንስ ምዕራፍ 16 ቁጥር 16 ኃይለ ቃሉ ናይ ራእይ ዮሐንስ ከምዚ ይብል ወካወ ሳድስ መልአክ ጽዋኦ ዝተፈለግ አቢ ዘኤፍራጥስ ናብቲ አቢ ፈለግ ኤፍራጥስ ወካወ ሳድስ መልአክ ይዝሎ እንታይ ክዕዩ ጽዋኦ ማት መከራይ حسامي سدتي سلدي اتي شارشاي ملأخ أبيناي أمناي شارشاي منفق اتعبيت وقو كعو يبلو ويفس مايو كما تدلو فنوثم لناقس لأمنا مسراك أصحاي أبتتقرين يازولنا زولن تايو شارشاي ملأخ شارشاي وعو أبتي عبي روا إفراطس أفسسه أبيني أبتي عبي روا إفراطس أفسسه نتوم كام مسراق حي زوجو نجس الدماء مقدم أنتي كدارو اللوم اتمايو نتصفى كم تاي كابرحو مسراق زموتو ناي نجس الزري نعاتهم من قدم أنتان كدارو اللومس نتي فلقن تاي قبرو أنتفو أدرو زنيك وتعيب عندهم تون زبلنا زلو كودا مسراك أي موت ونجس تاتو قدنا شو ترجيات وان زندي زبلنا تقولنا ترجعنا خون اللوم نتي عبي فلقن تاي قبر أدرو زي إفراتس إلو زلو راي يوحنس أبا عندهم تون زبلنا زلو
وزمنو زمني إرمياس يلنيو እግዚአብሔር አምላክ ካምልኮ ከመለሱ ሁሉ እስራኤላውያን ነቢ እግዚአብሔር ኤርሚያስ ጸውዒው ነዞም ሰባት ዚአቶም አክበለ ይልዎ ኤርሚያስ ጸውዒዎም ንእግዚአብሔር ይሎም ካብ ጥዑም መባልዕቲ ተፈልዮም ካብ ጥዑም ነገር ሒኦም ሰዓርን ቆጽልን እናበልዑ ደረቕ ነገር እናቆርጦሙ كمون ما يطرح እንዳሰተይ ንእግዚአብሔር ስለዘስመርዎ እግዚአብሔር አምላክ በደመና ይሩ በደመና ሐፊሱ ናብዛ ብሔረ ብፁዓን እትዎ ኣብቲ ስደት ንምንታይ ኣብ ዝብል ቢሲዲ ከም ሰማዕኹሞ ቅድሚ 8 ዓመት ሰዓት ቢሲዲ ብሰፊሕ ብሎ ታሪኹ እዞም ሰባት እዚኣቶም ኣብ ራእይ ዮሐንስ አንድምታ بمنتاي وسيدهم زبلنا بدمنا حافسو بدمنا تعينو كم تنبوتاتنا حواريات بدمنا تتعينو مزقو عزوز نبرو كم تقدس دنجل مريم كاب دبرك اسقام ناب هاجر ناغران كاب هاجر ناغران ناب دبر سينا كاب دبر سينا ناب دبر بيزن كاب دبر بيزن ناب دبر دامو كاب دبر دامو ناب أكسون تيون كاب أكسون تيون ناب دبر أباي كاب دبر أباي نا والدبا كوالدبا ناب أنا جركوس أبت أنا جركوس مسبت حسب بدمنا تعين ناب هاجر خمس ملسا نجا بير قرم سرحي زي كالوت متحفتنا خان تايبلنا ملاختو ليخو بأخنا فتشكي مجا بير أملاخ ناب بير بزاني إتيوهم حمشت علامة مريت هالوا 10 علامات هالوا أبي 10 علامات 20 كلتن سنة فترات قالوا كابتن 10 علامات حمشت علامة مريتين جنة سيول جنة بمصرع سيول بمعراب بهر حيوان بسمين بهر بس أنكا بدبوب زين بإيد كند من آخين زرحة قلين 5 كند رح أزلون على 5 كند مالت بإيد سب زي كونس بإيد من الآخر 244 كندي نايسب بملاخ حدا كنديو سلازي بزب بازحو إزين سوا زنوبر لنيم تما خلن زلها جنة مالتي جنة نفسات راح زقمت ويا سيول دما حاتياتنياتات نفسات زقمت ويا نايس عاي بوتا جنة ناي حاغوس ناي دستا ناي رهوا ناي عرفتي بوتا يا بير هيوان بيهو زلو 7 كم بعل هينو كم بعل إلياس كم بعل إزرائيل نابز حلفة ميهرنا لنيرنا بير بوت عند مازيع بشنخ دبوبز تركبيا تكابيو موت بحري زبلو عندمتو نا إفراطس وحجم حلفكا زوم سبات زياتهم زمكراز زمز بحاتياتنا يو ناو هاجرنا ون أين ملسن مغنياتون إجابير أقيمناينا إجابير نام قبل بتعنا ندانبرنا خلو كحيدنا وبدلنا حجنا وأين ملسن يلوم وقرونا بزمر حلهم توقع عايزهم يزورنا ما تركوا معنا كوقع عايزو خلو إفراطس حليفهم موت بحر رخيبهم يزبلنا زموت بحري بناي ما تركوا معنا عندبت أتيهون شركة تدربي خلو ناموشت زست أمي لابا يزبلو لابا ناتت مات كنتيت مالتي نايدرو كنتيت خون خل نايرقبيت كنتيت يخون ويكا توت نابز موت بحري ندحر دربي خيو اتموت بحر زست أمي ماي هيوت كمزلو يلو ما ترقمان ينقرنا ماي هيوت اللو هيوت كمزلو الزرقاقز كانتايو موت بحر سلزلو زموت بحري بناي زماناوين أتواوعا زين صافي فيهم زبلو بنبي ترسعنا ترقام يجين سعر كي ترفه نتحت إذا 600 قال مهرات وين بير مودا زبلو لو نزي بزخون بتي بشنخ دوب زنبري كابتن حموشت على مدري حانتي مدريا نبجع بإجر سبات تيكونتن بتسأجا እግዚአብሔር توبوتها
زابوت هذه أزوم قدسان نصحان سباتيا كاب حتيات رحيقهم كاب سجان مبالعتن صبان تسمن رحيقهم بتحرمتي نجزابير مسسمرو جزابير بدمونو تعينو نابز بوتا زيتي هو عندم ملاك تجزابير ليهو قرمان ملاك له أكسيماروس مصحف إبيفانيوس صحافو مصحفو نحرام بيبنيا نايغزو جلياتهم ملاختي شجست خمس زلو مالو إلا سدست كني فيهمو إلا بزهات عين تيهمو كل سونتهم عين زخون اللو نيمان خودن نصقام لعلي خودن تحتي نقدمي تخودن دحريت كل سونتهم عين زخونه نغنا إلا سدست كني فيهمو اللو شجست أخنات زلو جلياتهم ك نحاد ملاخ كنفي سودان زاكل الشفن نحاد ملاخ كنفي دما جبت زاكل الشفن اتي اكنافهم سفحات زخونو ملاختلو اتم ملاختي باخنافهم تشكيمهم نابزي بهير بوطاني اتيمهم اتبوتا انتي زبال بهير ازاف يزبال بهير ازاف بيل يبلو بهير ارث عندما ترى يوحناس 16 نازلنا وطلع 13 بهير ازاف بيل بهير ارث بهير ازاف مالتي بهير عرفتي عرفت بوتا مالتي زوم سبات ادمي يمكنين تتواهيلو شح عامتي زقربي كم نايما تصالح زبلت ادم اللو مالتي سلازي ادميهم شح عامتي قلبهم كخميو نايك قلبهم نجر ابا عندهم يصحفون ابغلزو سيماس ابغلماچو سي نغرنا بفلاي ابا امها سلاتي دبر بيزن زنورو ابي ابو ابتناتهم مصحف كننببو خلنا بطعم عبي مصحف الله بزعنا يزوم سبا ازيف بزعوا زيوم دقيقه كريبي زار نغبي كامنتاي زمصلوم نحريلنا كاب جنتيو كابتا بسمسراق زلا جنت سركي ساعات شعته بنامي سرتيانا قواطاطرا بحرفادوس مالتي قداسي مستوده نفاس امطيو كامناي جنت اتكلتينا وኦም يفسسلو كاو يمغبو اتزبلعو خام سونتهم يوهات ادميهم شح عمتي انبابروم بقدسناي بنصهناي باكوتيتي بمسغاناي قدسنوم كم ناي ملاختي ويكا كم ناي بعل إلياس كم ناي بعل هينوك بقدسنا زنوبريا مسغانا دك انستيوم نبينني زقمطا بين شنخ بشنخ دبوب دك تبعاتيوم نبينم زقمطو بين شنخ بشنخ سمين ناي كانت من قمطخه بشنخ مسرا نقدس بيترتيان اقامطا خمزي كاينا زاتو لب بمتايو بشنخ مسرا صحي موصي ابوتا زاتو بمتاي مؤمنان بشنخ سمين اديتا زاتو بمتاين بشنخ دبوب مقامون لانست لباهاتيتون ومصلايون لانست لباهاتيتون يبلنا قدس مصحف نايدك انستيون بوتا مصلي سفرا نبيني بين بشنخ دبوب نايدك تبعاتيوم مقمتي مصلي بوتا نبيني بين بشنخ سمين بزي قدس بيترسنا اقوما حج حنفشش نابلي زلو حلينا تحاوصنا ينازلنا حق مرقدس مصحف زبلنا زلو انتايو مقامون لانست لباهاتيتون ومصلايون لانست لباهاتيتون نايدك انستيو مقومين نبيني نايدك انستيو مصليين نبيني بمتاي شفن عبيت قدامات رينيو بمغارجا دك انستيو دك تبعاتي ناي راينيو ازم دقيقه كريبي زبحالون بنصهنا بقدسنا زنوبرو دك انستيوم نبينون دك تبعاتي نبينو يمزنوبرو ركابي ابشي عمل 3 غزي ركابي يفصمو ناي ركابي بوتالوم
دك تبعتون دك النسيون زرخوا النير كابي بوتا ناوي يخدو سبعين سبيتني رخوا مسترخبو مجمريا دوو ولاد ودي وانسيت يكونوا زولدو كلاتهم حقي ناتهم مجمريا انت يولدو ودي يولدو اتودي نامتاي يوزدوا نابيت مقدس بخورات سلازخونه اسرات بخورات قداميات زبحالو اسوم يفصمو يم بخوري سولده ودوم نابيت مقدس ياتوو ناي بيت مقدس اغلغالي يخون እንደገና ሩካቢ ፍጹም አብተና የሩካቢ ቦታ ሄደው እንደገና ወዲ ወልዱ እትወዲ ነው ቡኢትከ እንደገና ድማ ሳልሳይ ሩካቢ ፍጹም አብተና የሩካቢ ቦታ አብ ሰዓት ዝኮ ናይ ሩካቢ ቦታ አይንፈልጥን ናይ ጸሎት ቦታ አይንፈልጥን ገለገሊ አትና ሰባትኮ አምና የሩካቢ ቦታ ስለ አድሁነ ንገብር ሰባት ኩለናኮ እግዚአብሔር ይቀርበለና ቅዱሳት ስዕላት እኮ ክብር ለዎም አምና የሩካቢ ቦታ ቅዱሳት ስዕላት አይግበርኒ አቤኔ ታሪክ ተረሂቦ አብክሽነ ስዕሊ ይግበር ስለ አድሁኑ ናይ ቅድስት ድንግል ማርያም ስንኳን ናይ ቅድስት ድንግል ማርያም ስለ አድሁኑ ይትረፈሞ ስዕልናትና እንኳን አይን ገብሮይና አብክሽነ ክሽነኮ ትክን طاغيران زبزحيكو سلا ادهنو كبر له قدس بيت ክርስቲያን ኮን ቅዱሳት ስዕላት ዘለው አኽብሮትኮ ፉሊ ስለዚህ ስላ አድህኖ አቤተ ክርስቲያን ካብ ሓሊፉኸ አብናይ ጸሎት ገዛና አብናይ ጸሎት ቦታ ፈሊና ምሪ አብናይ ርኳቢ ቦታ ይኮናል አቦታታን ቅዱሳት ስዕላት ዘለውም ክብሪ بچرق تقليلهم تنكباخيبهم يمكن تحزو لومي ግን ትክን دورون እናበለው نقدسات ስዕላት ክብር ክንህብ ይግባና ወን ክብርን ዝግባኦ ክብር መሃቢ ስለዚህ እንሰግደሎ እንመሕፀኖ ጸሎት እንገብረሉ ቅዱሳት ስዕላት እዚ አይግባአኒ سوابتنا ቅዱሳት ስዕላት መስአተና በሰፊሐን መሃሮሊና ስለዚህ ዞም ደቂቀ ከሬቢ ናይ ደቀ ንስትዮ መንበሪ እንበኒዩ ናይ ደቀ ተባዓትዮ መንበሪ እንበኒዩ ስለዚህ አብተና የርኳቢ ቦታ ምበል ሳልሳይ ጊዜ ይራኸቡ አው ምስተራኸቡ ጓል ይወልዱ ታጓል ድማ ንዲአት ትክ መስዲያ አብያ ንዲአት ትክ አቦናደን አብሻ አመት ይሞቱ ቀድሞ ማቶም ጊንታ ይገብሩ ነቶም ሰባት በሙላአቶም አኪቦም እድሜም ፈልጦያም ዘመኔ አኺድሎ ደሃንኩን ይሎም ከይዶም ማአብሮም በዓለም ኩዒቶም ነቶም ህዝቢ ተሰናቢቶም ሰላም ሰላም ተባሂሎም ተሳዓይሞም ካብዛ ዓለም ይፍለዩ ብዛዕባ ናይዚኣቶም ቅዱሳን ሰባት ታሪኾም እንድሕሪኢና መተርጉማን ከም ዝብሉና አንድምታ ራእይ ዮሐንስ ሕጅውን ሰፍሐ ታሪኽ ስለ ዘሎ አምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዕለተ እሁድ እናኸደ የስተምህሮም ነይሩ ወንጌል ዕለተ ዓርቡን ቅዱስ ሥጋውን ክቡር ደሙን ይቐብሎም ነይሩ ተዕድልቲ እዚ ስለዚህ ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እናኸደ የምህሮም ነይሩ ቅዱስ ሥጋውን ክቡር ደሙን ድማ ይቐብሎም ነይሩ ምግቦም ከሃምታይ ዝመጸሎም ካብ ገነት እንዳፈሰሰ መስተዮም ከሃምታይ መጸሎም ካብ ገነት እንዳውሓዘ እዚኦም ቅዱሳን ሰባት ካብ ምንታይ ዝረኽብዎ እዮም እዚ ነገር እዚ እንድሕሪልና እቲ ስደቶም ስጋዊ ስደት ዝነበረ ናብ መንፈሳዊ ስለ ዝቐየሩ እዮም ብሓጢኣቶም ምኽንያት ተሰዲዶም ነይሮም ነዚኒ ሓጢኣት ስደት ግን ናምታ ቀይሮም ናብ ቅድስና እዚ መከራ ዝመፀና ብሓጢኣትና እዩ ስለዚህ
سجان تسمن عين بلع صبان رجون عين الس بسوا عين እግዚአብሔር ንሎምኖ በማለት ስደቶም ናምናይ ቅድስና ስለዘቀይሮ እግዚአብሔር ካ እትዝበለጽ ቅድስና ሂቦም ናብዞም ቅዱሳን ቦታት ዝኸዱ ሰባት አለው ቅዱሳን ምን ማቴዎስ ሐዋርያ ማለት አንድምታ ወንጌል እንታይ ዝብለና ዘሎ ማቴዎስ ገብቶ አስተማራቸው ነው የሚለው ማቴዎስ ሐዋርያ ከይዱ ከምህሮም ጀሚሩ አምላኽና ኢየሱስ ክርስቶስ ካብ ቅድስት ድንግል ማርያም ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ተዋሃይዱ ኣብ ቤተልሔም ተወሊዱ ኣብ ዮርዳኖስ ተጠሚቁ ኣብ ቀራንዮ ተሰቂሉ ኢሉ ከምህሮም ጀሚሩ ሰኢሎም ሰሚዖም ባህራይ ግን እንታይ ሚዶሞ እዚ ትብሎ ዘለኻ ሁሉ ንሪኦ ነርና መጽሓ ስለ ዘስተማሃርከና የቀኒልና እግዚአብሔር ይሃብካ ቃል ህይወት ይስምዓኻ ኢሎም ጌታ ክውለድ ከሎ ንሪኦ ነርና ጌታ ጥምቅ ከሎ ንሪኦ ነርና ጌታ ስቀል ከሎ ንመኪን ነርና ጌታ ንኻንዳ መጽ የምህረና ነይሩ ኣብዚ ዓለም ዝግብር ኣብዚ ድንግዝግዝ ዓለም ከመስትያት እዮም ዝሪእዎ ከምዚ ቴሌቪዥን ትሪእዎ ወስኻትኩም ከምዚ ነዚ ዩቲዩብ ትሪእዎ ዘለኹም እቶም ቅዱሳን ኣቦታት ድማ ኣብዚ ዓለም ዝግበር ኩሉ ከመስትያት ኮይኖም እዮም ዝሪእዎ ስለዚ ኣምላኽና ክውለድ ክስቀል ከሎ ንሪኦ ነርና ኢሎም ንማቴዎስ ሐዋርያ ማቴዎስ ሐዋርያ ድማ ተደኒቁ ተመሊሱ ኣብ ገድሉ ንረኽቦ ኢና ካልእ ኸኣ ሓደ ሕያዋይ ኣቦ ዞሲማስ ዝበሃል ኣብ ገለ ዞሲማስ ተሪእና ብፍላይ ብዝበለፀ ገለ ዞሲማስ ብሰፊሕ ይነግረና ብዛዕባ እዚኦም ሰባት ብዛዕባ እዞም ቅዱሳን ዞሲማስ ናብዚኦም ቅዱሳን ኣቦታት ንክኸይድ ምስ ሓሰበ ንማርያም ግብፃዊት ረኺብዋ ነይሩ ማርያም ግብፃዊት ግን እቲ ሃፍታ ንብረታ ገዲፋ ጥራሕ ነፍሳ ናብ በረኻ ዝወፀት እያ ጨጉራ ነዊሕ ነይሩ ሰውነታ በቲ ጨጉራ ገይራ ትጥምጥሞ ነይራ ቅዱስ ዞሲማስ ንዓ ኸርክብ እሳ ኸኣ እሱ ንኸይርክባ ተሃድም ኣብ መወዳእታ ግን ኣርኪብዋ ርሕቕ ኢላ እንታይ ኢላቶ ናባይ ተቐረበኒ ግዚኡ ገና እዩ ዘሎ ናብቲ ክትኸዱ ዘለኻ ሰዓት ግን ገና ስለ ዘሎ በዚ ክትመፅእ ከለኻ በዚ ዕለት በዚ ሰዓት ምፃእ ኢላቶ ኣብታ ዝበለቶ ሰዓት ምስ መፀ ዛሕራይ ዓሪፋ ፀኒሓቶ እቲ መንገዲ ከዓ መላኺታቶ 40 መዓልትና 40 ለይትን ከዓ ተጓዒዙ ከም ኤልያስ ምግቢ ከይጣዕመ ቅዱስ ዞሲማስ ኣብዚ ምስ ተጓዓዘ እዩ ኣብቲ ሙት ባሕሪ ምስ በፅሐ ሓንቲ ገረብ ከምዚ ላውዲኣትሉ ጫፋ ሒዝዋ ከምዚ ናብ ላዕሊ ደርቢያቶ ካልእ ገረብ ተቐቢላቶ ካብታ ገረብ ከዓ ናብ ላዕሊ ከምዚ እናገበረ ናብቶም ብሄረ ብፁዓን ዘለዉ ኣትዩ ቅዱስ ዞሲማስ ኣብኦም ምስ ኣተወ ካብ ሓሳዊት ዓለም ሓደ ጋሻ መፂና ኢሎም ተንከባኺቦሞ እቲ ዘድልዮ ነገር ሂቦሞ ዝብላዕ ዝስተ ገዛ ፈልየሙሉ መዕረፊ ማለት እዩ እንደገና ድማ ንኽለኣኹ ኢሎም ህፃናት ኣምፂዮሙሉ ቅዱስ ዞሲማስ ነዞም ሰባት እዚኣቶም እንታይ ይበሎም ክዓርፍ ደልዩ ደኺምዎ መተርጉማን ከዓ ስራሕ ነይርዎ ይብለና ናይ ጸሎት ስራሕ ክኸውን ይኽእል እዩ ግብሪ ንኸብፅሕ ሰዓታት ንኸብፅሕ ከይደቀሶ ከሎ ግን እቶም ህፃናት እንታይ ኢልዎም ሰባት ንዓይ ክሓቱን ኢሎም እንድሕር መፅኦም ደቂስ እዩ ዘሎ ኢልኩም መልስዎም ኢሎም እቶም ህፃናት ከዓ ሓሶት ኣይፈልጡን እዮም ኣብ ብሄረ ብፁዓን ሓሶት የለን ሰባት መፅኦም ንክሓትዎ ነቶም ህፃናት ሓቲቶሞም ኣይደቀሰኒ እዩ ዘሎ ኮፍ ኢሉ ግን ደቂስ እዩ ዘሎ በልዎም ኢልና ኢሎም እዚ ካብ ሓሳዊት ዓለም ዝመፀ ሰብ ሓሶት ከምህረልና ንደቅና ውፀልና ኢሎሞ ቅዱስ ኣቦይ እኮ ግን ሓሶት ከየስተምህረልና ኢሎም ውፀልና ኢሎም ሓራይ ልኮ ወፀሎም ከሎ እቲ ባሕሪ ከልኪልዎ ብምንታይ ይሕለል ድሓር ረድኤት እግዚአብሔር ይቀረበለኒ እግዚአብሔር ይቀረብ ንኽብለንስ ይቀረበሉ ለይሉ ኣብ እግሮም ከይዱ ፍጊም ኢሉ ይቀረበሉ ለይልዎም የቀረበልካ እግዚአብሔር ምስ በልዎ ከምንታዝ ወፀላ በተን ኣግራብ ገይሩ ተመሊሱ ስለዚህ ስደት
نمنتايتيلنا نبرخات خنقور يقبعنا سدت نمنتايتيلنا نقدسنا خنقور يقبعنا قدوس أبونا زوسيماس أبزوم بوتان حزبي أبزوم تقدسو قدوسان أبقاتهم كيدو نقدسنا هيوتهم ريو نبز عد مسمتة نبزلنا له عالم مسمتة أتقلوا بسفحو بزعواناتهم تاريخ صحيفنا يركب سلازي كله نتمرتنا نتكساتنا نسلزخونا وتوم سدتهم بمكراز نبرة سدتهم سقاوي أتحساسبا سقاوي نابراز نبرة نتي سقاوي سدت نمنفساوي سدت بمغيار شع عامت زنورو بعدسنا هي وز مالالسو كابزخونو أنحناون كم تناتهم أبيهر بزعان مقان تزيئاتنا هيوتنا جين بنايك قدسنا هيوت كن مالالسي قبعنا أبازوسي ما استراحو كل كون زعاتو كالوت قدسانون نسبوعو كونا بطبوطات بوصحيهم سلازا أنحناون سدتنا نامنايك قدسنا هيوت نغيرو بزحاتنا زربحانا لنا نيبا حكي أب سدت متينا قلياتنا نبي سرتيان تمرت سمهرنا لنا ولا حال نبي سرتيان أفلتو زين برنا نبي سرتيان أفلتو نخلو الناس قبرنا جابير أمنا شو مز خبر نسمس جنني هون قلياتنا ون أب علماوي حساب زنبرنا بعلماوي هو توحيتنا زنبرنا نمنين الصحي والسملسنا كلنا نقول سجون كبر دومون زبق عنا سبات كلنا سدت بزح نجارات تنهر سدت ربح له بحال وجن كأكثر له أب سدت زربح له أب سدت زخسر له أمنا سدت قعزو استقدس له أمنا سدت قعزو زرخص صوات له تسديدهم مستراس فلوت له تسديدهم هايمانتهم زحاد له سلزناتنا سدت كمينا نقبرو ندحريلنا بزوم ناي قدسان ابوتا تاريخ نمهارو صنحنا بناتهم منجدخ نغعص مرت سديدنا سلطنا لنا هايماتنا سلطنا نسيت انت خوينا خسراي ناي معرباوين بحالي مس معرباوين حسمان سغا فرسن بلع نحركينا نخسر لنا مانياتو زوم سبا عزيف زوم دقيقة كريبي سنكون سجا حسمان سجا فرسن كبولعو حقنا إجابير كسعرو أي تبلع السبها لك كبولع يترفمو أديس عزز سجا بعرين سجا بقيعين كان يورعني منيرم حاملين قتل الناوري عمل إجابير زسمرو إجابير زخبرو إجابير زمسجنو أفتناي مسجانا بوتخاص تأمد سلازم حناون بقدسنا هو تمالسنا أنت سدتنا نايك قدسنا سدت غيرنا أتي سدتنا نامناك قدسنا هوت كيرنا بحقون بسرعاتون خن مالت እግዚአብሔር አምላክ ቅዱስ ፈቃድ ይሆናልና ስለዚህ አብዝ መጽ ስፍሕ ዝበለና ቅድስት ድንግል ማርያም ስደት በሰፊሕ ኩርኢና እግዚአብሔር ጥበቡን ሚስጥሩን ይገለጻልና ብፁዓን ለይሰደዱ በእንተ ጽድቅ ስመሎም ይእቲ መንግስተ ሰማያት ስለ ጽድቅ ኢሎም ስደዱ ብፁዓን ንዑዳን ክቡራንዮም መንግስተ ሰማያት ከአናታቶሚያ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 5 ቁጥር 10 ዘምሃርካና ዝገሰጽካና ቅዱስ ንጉስ አብ ወልድ መንፈስ ቅዱስ ሽምካ ዝኸበረን ተመስገነ ይሁን አምልኾ ውዳሴ ስግደት አሰብርኮት ንዓኻ ይሁን ናይ ዲና ቅድስት ድንግል ማርያም ጸሎታን አማላድነታን አይፈለየና መስቀለ ክርስቶስ ይሐግዘና ኩሎም ቅዱሳን አቦታትና ድማ በብማዓርጎም በብቅድስናኦም በአማላድነቶም በጸሎትነቶም ይሐግዙና ይጽናሐና